گوریچانی و زرباری وزیرستان 19 و 20 ستمبر سیکیورٹی فورسز و ناشرکارانی ترندے جنگ و چوپ نیامد 2000 ناشرکار جنگ بتگاں آئی ایس پی آر ردا 19 ستمبر گوریچانی وزیرستان دمگ اسپن ووما پاکستان افغانستان سمسر پارکن کے کوشش کنو کے آپت ناشرکارانی حال سیکیورٹی فورسز راستا سیکیورٹی فورسز ترندے تیرگواری نیاما ابتے ناشرکار جنگ بتگاں آہاں چے مزنی کچا سلا گولہ بارود اور تراخز مواد ہم دستگپتا جبکہ دومی ویل زرباری وزیرستان پیشت کا ناشرکارہ سیکیورٹی فورسز پوسٹ سرا اوشکتا ہما کے بے سوب جوڑ کنک بتا سیکیورٹی فورسز پنچ ناشرکار جتگاں اشے ابید ترندے تیرگواری نیاما شش فوجی ہم شہید بتگاں آئی ایس پی آر ردا دمگا ناشرکاری ہلاسی واسطہ کلیئرنس آپریشن برجاہ پاکستانی سیکیورٹی ناشرکارانی ہلاس کنگے واسطہ پر امید آئی ایس پی آر اے ہم گشتا کہ میں بہادر ورناہانی قربانی میں عزمہ گیش محکم کاں وش نیوز